بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، میں عتیق الرحمان ہوں، تساں تکی رہے ہو اپنا یوٹیوب چینل کشمیر ولاگ۔ امید کرنا ہے ٹھیک ٹھاک ہوسو، خیریت نال ہوسو اور اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو۔ اج نے ولاگ نا اساں کرنے آں آغاز، جیسا کہ تساں تک اساں کافی چکسواری نے ریلیٹڈ ویڈیو ایریا نیاں بنائیاں ہوئیاں۔ اج میں موجود ہاں اس وقت چکسواری نے خطے نے اندر، چکسواری نے اس سرزمین پر موجود ہاں۔ تے تساں دسنا چلاں کہ اساں اس جگہ پر جس جگہ موجود ہاں، اساں موجود ہاں پیر کنوئی دربار۔ تساں سارے دوست اس جگہ تو بخوبی واقف ہو۔ اگے بھی اساں ایک ویڈیو اس جگہ نی اپلوڈ کیتی سی اور اج اساں ایک دفعہ پھر اس جگہ پر موجود ہاں۔ تساں اس سائیڈ پر تکی سکنے ہو، کیمرہ مین سے دسی سکنے کہ اس سائیڈ پر اگے دربار موجود ہی، اندر جلنے آں، دربار نے ریلیٹڈ تساں کی ایک معلومات بھی دینے آں، دعا بھی منگنے آں، اور جڑے اتھے بزرگ جنہاں نا اے مزار آ، انہاں نا ناں کیا، ساری معلومات اندر چلنے آں اور جلی دسنے آں۔ اساں اس وقت باہر موجود ہاں، تساں اس سائیڈ پر تکی سکنے ہو، ماشاءاللہ بڑا خوبصورت انہاں اگے پچھے صحن بنایا ہوا۔ اندر جلے کے اساں دعا منگنے آں، دعا تو بعد اساں باہر اچھی تے تساں باہر نے خوبصورت بھی منظر دسنے آں۔ تے ہن اساں چلنے آں اندر۔ اساں دعا منگی چکے ہیں اور تساں کی دسنے ہیں کہ انہاں پیراں نا جڑا اتھے دفنائے ہوئے، انہاں نا ناں آ پیر سید شہاب الدین بخاری المعروف آنکھوں والی سرکار۔ تے انہاں کی اکھاں والی سرکار اس وجہ سوں آخنے کہ کیونکہ اتھا جڑا فیض تساں پتہ مختلف جگہاں پر مختلف قسم نا فیض ملنا ہے۔ تے انہاں اس جگہ پر اچھنے سے تساں جس بندے کی کوئی اکھاں نی بیماری ہوئے یا اس طریقے نال کوئی بھی اکھاں نی نظر کم ہوئی جائے تے اتھا بندے اچھنے اور اتھوں انہاں کی اس فیض ملی جانا ہے۔ باقی تساں دربار نے جڑے اندرونی منظر سے او تکے، ہن اساں باہر چلنے آں اور باہر چلی کے اساں اور اگے پچھے نے بھی مختلف جڑی چیزاں ہی او دسنے آں۔ ہاں جی ناظرین، تساں اس سائیڈ پر تکی سکنے ہو، ماشاءاللہ بڑے خوبصورت انہاں ہر قسم نے درخت اتھے لائے ہوئے اور جنہیں چ کچھ پھلاں نے درخت بھی موجود ہے، جنہیں چ مالٹیاں نا درخت آ، جامنو ہے، اس سائیڈ پر تساں تکی سکنے ہو، جامنو نا درخت آ، امبے نا درخت آ، اور باقی سائیڈ پر مختلف جڑے پھلاں نے بوٹے او بھی لائے گئے۔ اور اس سائیڈ پر تساں کیمرہ ماری دسو کہ اس سائیڈ پر ایک پرانی مسجد، قدیم وقتاں نی، او بھی موجود ہے۔ اس سائیڈ پر آئی جاسو اگے، اس سائیڈ پر تساں سامنے نظر اچھنی ہوسی ایک پرانی اتھا مسجد موجود ہی۔ اور اس سائیڈ پر، باہرلی سائیڈ پر بھی اتھا ترے قبراں موجود ہیں، جنہیں چ سائیں فضل حسین اور سائیں لسا اور سائیں باغ حسین، جو کہ اتھا تاریخ اساں پڑھی ہے، سب سوں پرانی جڑی وفات ہے سائیں لسا سے، انہاں نی تاریخ وفات تساں کی نظر اچھنی سی اپر لکھی ہوئی ہے، جو کہ تساں تکی سکنے ہو کہ کافی پرانی، مطلب ایک قبر اتھا موجود ہی آ۔ تے باقی تساں کی چلنے آں اس سائیڈ پر، جس سائیڈ پر باقی باہر اس نا صحن آ۔ تے تساں کی اے بھی دسنا چلاں کہ تساں سوچنے ہوسو کہ اج اتھے عوام نہیں ہے۔ تساں کی اے دسنے کہ اتھے جڑے لوگ زیادہ تر، ایک دیہاڑا تساں پتہ ہر مختلف جگہاں پر، مختلف درباراں پر ایک دیہاڑا مختص کیتا جانا آ۔ تے اس نا جڑا روز آ، او جمعرات نا روز آ، کیونکہ اتھے لوگ زیادہ تر جمعراتی اچھنے، ٹھیک ہے۔ تے ویسے اساں ایک اگے ویڈیو بنائی سی، تقریباً 3 مہینے پہلے۔ تے اس ٹائم اتھے کافی سارا رش آ۔ اس دن، جس دن اساں آئے سی، اس دن چنچڑی جمعرات جس کی آخنے نے، چندری جمعرات بھی بعض بندے آخنے، کچھ چنچڑی جمعرات بھی آخنے۔ تے اس دن اگر اچھو تے اتھے بہت زیادہ عوام، بہت دور دور سوں لوگ اتھے اچھنے اور مختلف قسم نا او اپنا اتھوں فیض حاصل کرنے۔ ہاں جی ناظرین، تساں تکی سکنے ہو ماشاءاللہ بڑے ادھر باہر ہر قسم نے تکی سکنے ہو، مالٹے، امرود اور ماشاءاللہ کافی انہاں نال پھل وی لگا وا۔ اس نا باہر جیڑا کافی بڑا صحن آ، تساں تکی سکنے ہو ماشاءاللہ۔ مختلف قسم نے اتھے بوٹے لائے تے بڑی خوبصورت جگہ بنائی ہوئی نے۔ اور اس سائیڈ پر ماشاءاللہ بڑے خوبصورت پارک بنتے ہوئے تساں تکی سکنے ہو ماشاءاللہ۔ مختلف قسم نے جیڑے درختاں کی کٹائی کری تے بڑے خوبصورت قسم نے بنائے ہوئے نے۔ اس سائیڈ پر اگے کافی ایریے چ تساں تکی سکنے ہو، اس سائیڈ پر وی۔ اس سائیڈ پر تساں تکی سکنے ہو کہ ایک بنائی ہوئی نے جگہ جتھے، جس دن اتھے لنگر ہونا آ اور او مختلف اتھے دیگاں وغیرہ بنانے۔ اور اس سائیڈ پر تساں تکی سکنے ہو، کھوہ وی موجود آ۔ اور اس سائیڈ پر اگے وضو واسطے جیڑی جگہ بنائی گئی ہے۔ اور تساں دسنا اس سائیڈ پر اپر ایک پہاڑی وی ہے، جس نے اپر جگہ شگہ بنتی وی ہے بہنے شہنے واسطے، ماشاءاللہ بڑی خوبصورت ہے۔ اتھا وی چلنے آں اساں اپر، تساں او وی جیڑی دسنے آں۔ نیچے دربار نے خوبصورت تساں منظر صاف نظر اچھنے۔ اے تساں تکی سکنے ہو کہ جیڑے دیے وغیرہ تیل بائی تے انہاں کی جلایا جانا ہے، او اس سائیڈ پر کافی تعداد وچ اتھے موجود ہے، جو کہ نظر اچھنے پے۔ پہلے وقتاں وچ لوک گھراں وچ جس ٹائم بجلی نہیں سی ہونی تے رات نے ٹائم انہاں کی جلائی تے رکھنے ہونے سے روشنی واسطے۔ ماشاءاللہ بڑے خوبصورت منظر ہے دربار نے باہری سائیڈ پر تساں تکی سکنے ہو۔ کافی خوبصورت نظر اچھنی پئی ہے اور سرسبز درخت جیڑے اتھے ماشاءاللہ جو کہ تکی تے اگے پچھے اور خوبصورتی کی مزید اضافہ دینے۔ اور تساں تکی سکنے ہو کہ آسمان پر ایک کبوتر جیڑے اے اتھے اچھنے دربار پر بہنے اور کافی تعداد وچ اگے پچھے اڈنے نظر اچھنے پے ہوسن تساں۔ اے دربار نال باہری سائیڈ پر تساں تکی سکنے ہو پہاڑیاں تساں نظر اچھنیاں ہوسن۔ کافی ساری کٹائی کیتی ہوئی نے، کیونکہ جیڑی کرش بجری ہونی ہے، او انہاں پہاڑیاں چوں اے بٹے کڈی تے کھڑنے، پھر اس نی بجری بننی ہے۔ اس سائیڈ پر تساں ٹریکٹر تے مشین وی نظر اچھنی ہوسی، اور اس سائیڈ پر تساں نیچے دکان نظر اچھنی ہوسی، ایک دکان اتھے موجود ہی۔ اور جس دن اتھے جمعرات نا روز ہونا، اتھے کافی سارے دوست اتھے جنہاں دکاناں بائیاں ہونیاں، مختلف ریڑھیاں لائیاں ہونیاں نے۔ اور اس سائیڈ پر جیڑی جگہ ہے، پارکنگ واسطے جگہ ہے اس دربار نی۔ اور اے جیڑی اپر تساں میں دسنا، اس سائیڈ پر پوڑی جانی پئی ہے، ایک پہاڑی ہے اتھا اپر موجود ہی ہے۔ اس سائیڈ پر، اس نے اپر چلنے آں اساں، تساں کی جلے تے نیچے نے خوبصورت جیڑے منظر ہے، او وی دسنے آں۔ ہاں جی ویورز، اساں تساں کی دربار نے اندرونی، بیرونی سارے منظر دسے، تے ہن اساں چلنے آں، تساں کی دسنے آں۔ اس سائیڈ اپر، اپر پوڑیاں جانیاں، اپر ایک کافی اچی نکی ہے، اس نے اپر چلنے آں اور تساں کی نیچے دربار نے خوبصورت جیڑے منظر وی دسنے آں اور دربار نے ریلیٹڈ تساں کی اے وی دسنے چلاں کہ اے جیڑی دربار کی تیار کیتا گیا، اس نا ایک بورڈ لگا سا جس نے پر تاریخ لکھی سی 2007۔ 2007 کی اسی سارا جیڑا اس نا کم ہویا آ، او کیتا گیا آ۔ اور اس سائیڈ تساں دسنا نیچے دربار، اپر مزید چلنے آں، تساں چلی تے اپر وی دسنے آں۔ اور ماشاءاللہ، ماشاءاللہ بڑی خوبصورت جگہ ہی ہے۔ اور تقریباً جمعرات نے روز اتھا کافی تعداد، کافی زیادہ تعداد وچ بندے ہونے۔ اساں جمعرات نے روز اس وجہ سوں اچھنے کہ کیونکہ کافی سارے زیادہ بندے ہونے اور بعض عورتاں ہونیاں، تے اس نی وجہ سوں بندہ ویڈیو بنانا اچھا نہیں لگنا آ۔ اس وجہ سوں اساں جمعراتی نہ آئے، کیونکہ اساں ہور دیہاڑا رکھی تے آئے آں۔ اے اپر آئے آں، تساں تکی نہیں سکنے، اتھے سیٹاں بنتیاں وا بہنے واسطے۔ اور نیچے کچھ دربار نے اس طریقے نے منظر نیچے نظر اچھنے پے۔ تساں پچھے ایک مسجد وی دربار نے نال، اے اس سائیڈ پر کدھر گئی؟ ہاں، اے تساں کی مسجد نظر اچھنی ہوسی، اس نے نال اے نیچے پانی، دریا نا پانی وی نظر اچھنا ہوسی۔ کافی بالکل اتھا نزدیک آئی جانا آ دربار نے بالکل۔ اور ماشاءاللہ، ماشاءاللہ بڑی خوبصورت جگہ ہے۔ خاص کری اتھا اچھو تے اس جگہ پر آنی بہو، بڑا ہی سکون ملنا ہے۔ اساں کافی ٹائم پہلے وی اتھا اچھنے رہے ہاں، اور لاسٹ ٹائم جیڑی ویڈیو بنائی سی، اس دن، جس دن میں آیا ساں، اس دن کافی زیادہ بندے سے، تے او ویڈیو پھر اس طریقے نی بنانے نا مزہ نہیں آیا۔ تے ہن اساں فائنلی اپر پہنچی گئے ہاں۔ تھوڑی دھپ لگنی ہے چہرے پر، تے اس نی وجہ سے شاید تھوڑی پکچر وچ کوالٹی تھوڑی نارمل ہوئی جانی ہے۔ باقی تکی سکنے ہو اس طریقے نی اتھا بنائیاں ہوئیاں نے جگہ بہنے واسطے، اور کافی اچی جگہ ہے۔ اس سائیڈ پر تساں تکی سکنے ہو پچھے کچھ مکان، دکاناں وی نظر اچھنیاں، کچھ مکان وی آئے۔ اور اس سائیڈ پر نیچے ایک گراؤنڈ، مڑیاں نے کرکٹ نا گراؤنڈ ہے اس سائیڈ پر۔ اور تساں ایک دفعہ دسنا ہے نیچے ماشاءاللہ بڑے پیارے خوبصورت منظر۔ ہاں جی ناظرین، تکی سکنے ہو ماشاءاللہ کتنے خوبصورت منظر تساں نظر اچھنے پے دربار نے، جو کہ یقین کرو خوبصورتی جڑی درختاں نی ہے، ماشاءاللہ، ماشاءاللہ اتنے خوبصورت گرینری ہے۔ اور جڑی مسجد تساں پچھے نظر اچھنی پئی ہے، ماشاءاللہ او بھی بڑی خوبصورت ہے، بڑی ہی پیاری نظر اچھنی پئی ہے۔ اس نے نال تساں تکی سکنے ہو نیچے دریا نا پانی بھی ماشاءاللہ بڑا خوبصورت نظر اچھنا پیا۔ اور جڑا پل ہے مین روڈ، جڑا تساں چکسواری آلی سائیڈ جاؤ، او بھی اتھوں صاف نظر اچھنا پیا ہے۔ اے تساں تکی سکنے ہو ماشاءاللہ اج کافی خوبصورت ویو نظر اچھنا پیا ہے۔ اس سائیڈ اپر تساں دسنے آں کچھ اور خوبصورت منظر، اور کچھ اتھے نال گھر بھی موجود ہے۔ اس سائیڈ اپر تساں دسنا آں میں، اس سائیڈ اپر کچھ نیچے گھر موجود ہے۔ اس سائیڈ ماشاءاللہ بہت ہی پیارا اتھا اگے پچھے نا نظارہ آ، اے تساں تکی سکنے ہو۔ اور اس سائیڈ تساں دسنا چلاں کہ اتھا ایک ٹینکی بنائی ہوئی ہے، زمین دوز ٹینکی، جس نا پانی اگے پچھے جانا ہویا۔ اور اس سائیڈ یقین کرو ماشاءاللہ اگے پچھے جے پہاڑیاں نے خوبصورت منظر ہے، انہاں نی کیا ہی بات ہے۔ کشمیر نیاں پہاڑیاں جڑیاں، انہاں کی بھی تکی تے بندے نا دل باغ باغ ہو جانا ہے۔ ماشاءاللہ بڑے پیارے منظر تساں کی سامنے نظر اچھنے ہوسن۔ اور اس سائیڈ پر تساں تکی سکنے ہو، ایک او دور پہاڑی پر ایک مکان بنتا ہوا بھی نظر اچھنا، ماشاءاللہ بڑا پیارا نظر اچھنا پیا۔ اے روڈاں دو جانیاں پیاں، ایک اس سائیڈ تساں تکنے ہوسو کہ ایک اے سامنے روڈ جانی پئی ہے، اور ایک روڈ تساں میں دسنا، اے نیچے جڑی گراؤنڈ نے قریب سوں نکلی تے جانی ہے۔ نیکسٹ ٹائم انشاءاللہ اس اگلے ایریے چلساں کہ تساں دساں انہاں پہاڑیاں سوں دوسری سائیڈ پر کیڑے علاقے اور کتنی زیادہ پیاری اگے خوبصورتی ہے، او ساری انشاءاللہ تساں نیکسٹ ٹائم ضرور دساں۔ اس ٹائم میں اتھے بیٹھا ہاں تے اس طریقے نے خوبصورت اے جڑے پلائیاں نے بوٹے نظر اچھنے پے تساں، اس طریقے نال اتھے اپرے نے جڑے منظر اس پہاڑی نے اپر جڑی جگہ بنائی ہوئی ہیں، ماشاءاللہ بہت ہی زیادہ پیارے نظر اچھنے پے۔ ویورز، امید کرنا تساں ویڈیو پوری تکی ہے، ویڈیو تساں ضرور پسند آئی ہوسی۔ میں امید کرنا کہ ویڈیو تساں نال شیئر بھی کرسو اور لائک بھی کرسو۔ لائک تے شیئر لازمی کریا کرو، اس نال ساڑی حوصلہ افزائی ہونی ہے۔ اور کمنٹ کری تے لازمی فیڈ بیک دیا کرو کہ تساں کی ویڈیو آیا کیسی لگی ہے۔ اور انشاءاللہ کافی سارے دوست جڑے اگے پچھے اس چکسواری نے ریلیٹڈ ایریا نیاں ریکویسٹاں کرنے پے، انشاءاللہ، انشاءاللہ تھوڑا ٹائم دیو، انشاءاللہ جتنی بھی ریکویسٹاں دوستاں بھیناں پرانیاں اچھنیاں پیاں، او ضرور پوریاں کرساں۔ اور جتنے بھی اے ایریا اگے پچھے ماشاءاللہ بڑے خوبصورت اتھے گراں ہے، انہاں نیاں بھی ویڈیو ضرور تساں تک پہنچاساں۔ تے میں ساریاں دوستاں نا شکریہ ادا کرنا جنہاں اساں کی اتنا پیار دتا، اور کافی سارے دوست اساں نے چینل کی سبسکرائب بھی کرنے پے، انہاں ساریاں دوستاں نے تہہ دل تو شکریہ ادا کرنے آں۔ اور مزید بھی امید کرساں کہ تساں اساں نیاں ویڈیو کی اگے پچھے دوستاں نے شیئر بھی کرسو اور لائک کری اور کمنٹ کری تے اپنی فیڈ بیک ضرور دیسو۔ اور لاسٹ پر دعا کرنا کہ اللہ تعالیٰ تساں ساریاں کی شاد اور آباد رکھن، دنیا اور آخرت نی تمام تر کامیابیاں دین، جتنے بھی تساں نے دکھ درد تکلیفاں پریشانیاں اللہ تعالیٰ تساں نے سوں جلد از جلد نجات عطا کرن۔ انشاءاللہ تساں نی اگلی ویڈیو چ ملاقات ہوسی۔ دعاواں ضرور یاد رکھے۔ اللہ سوہنے نے حوالے۔